السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنے دوستو تساں سارے ٹھیک ہوسو۔ دوستو میں ہاں رانا صاحب تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل کنوارے لوگ۔ دوستو اے میݙا اڄ دا پہلا ولاگ ہے۔ تے دوستو کافی ٹائم توں میں کوشش کریندا پیا ہاں کہ میں وی یوٹیوب تے آ کے تے یوٹیوب تے ولاگنگ کراں۔ تے نالے بس ایویں تھوڑی جئی زندگی دے کوئی مصروفیات ہن، اوندی وجہ توں ٹائم نہ ملدا پیا ہئی۔ تے اڄ ول دوستو ٹائم کڈھے سے۔ تے ڳالھ ایویں ہے دوستو، تہاݙی ہی محبت تے تہاݙی ہی دعا نال انشاءاللہ تعالیٰ کامیابی دی امید کرینے۔ دوستو، تساں ساکوں لائک we کریسو تے شیئر وی ضرور کریسو۔ تے انشاءاللہ تعالیٰ ساݙا ویڈیو تہاکوں پسند آوے تے انشاءاللہ تعالیٰ اپݨے دوستاں تک ضرور شیئر کریسو۔ اور دوستو، ڳالھ ایویں ہے کہ انشاءاللہ ساݙا ہے سرائیکی ماحول تے ساݙا دیہاتی وسیب ہے۔ تے ساݙی مٹھڑی مٹھڑی اپݨی زبان ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں اپݨی ہی زبان وچ ولاگنگ کرݨ دی کوشش کریساں۔ تے دوستو، تساں جیڑھا نا ساکوں سپورٹ کریسو۔ تے انشاءاللہ تعالیٰ میں وی محنت کریساں تے کوشش کریساں کہ دوستاں کوں اچھی اچھی ولاگنگ کر کے تے اچھی اچھی ویڈیو اپلوڈ کرݨ دی کوشش کریساں۔ تے مارکا ہݨ منگدے تہاݙے کنوں اجازت۔ خدا حافظ۔